مرچی ما گپ جناں لائس، لائس یعنی ما بلوچی گوشنے بوٹ، کہ چون تئی سر ءِ توکا کیتیں اور چون ترا وارتیں۔ دیمترا ویڈیو ءَ بچار۔ اگاں تو مئے چینل ءِ توکا نوک ئے تو پلیز چینل ءَ سبسکرائب الم بکن۔ اے بوٹ چہ کجا کاینت اور وتی زندگ بوگ ءِ واسطہ چے کن اور چون وتی نسل ءَ بڑائینی، تو بیا من ترا گوشاں گوں۔ اے یک انچیں کسان لولکے، خاص کر اے مرگانی اور جانورانی توکا ترا گندگ بی۔ اور ایشی کی دو مین ٹائپس آں۔ اگاں ما اولی ءَ بچاراں، آئرا گوشن سکنگ لائس۔ اے ہما بوٹیں کہ اے وتی خوراک ءَ انسان ءَ چہ حاصل کن، مطلب ہون ءَ چوشی تو وا۔ اور دومی گپ اے میملزانی توکا زیادہ موجود ایں۔ اگاں ما دومی قسم ءَ بچاراں، آئرا گوشن ما بائٹنگ لائس۔ بائٹنگ لائس ہمائی کہ آ بوٹ ءَ ورا تئی ہون ءَ نہ چوشی، ایشرا دتان پر۔ خاص کر اے مرگانی توکا موجود ایں۔ اور اشانی جبڑا انچو مضبوط ایں کہ آسانی سرا جسم ءَ وراں اور آسانی سرا پٹاں ہم درشاں اور ڈالاں۔ اور اشرا انچیں کسانیں کسانیں مضبوطیں دتان پر کہ آ آسانی سرا وتی خوراک حاصل کت کناں۔ خاص کر آ مرگانی بانزلانی توکا موجود ایں کہ آیاں ڈالنت تو وراں۔ اگاں ما انسانانی گپا بجناں، گڑا انسانانی توکا سکنگ لائس موجود ایں، جو کہ آ ہون ءَ چوشنت وتی خوراک حاصل کناں۔ اور خاص کر اے انسانانی سرانی توکا موجود ایں جو ہون ءَ چوشنت و وراں۔ اور مئے سرا چہ ہون ءَ چوشنت و وراں اور ہمے اشانی خوراک ایں۔ یک روچے توکا اے تقریباً چار یا پنچ چکر ءَ ضرور ترا وا ہونے حاصل کنگے واسطہ، وتی خوراک حاصل کنگے واسطہ۔ ما دیست کناں کہ بندیکے وڑے چیزے موجود ایں بوٹ ءِ توکا، اے مئے ہون ایں۔ دگہ یک انٹرسٹنگ گپے کہ وہدے مارا بوٹ ورگا بی گڑا محسوس چیا بی؟ او، بیا من ترا گوشاں گوں۔ وہدے کہ اے مارا ورگا باں سر ءِ توکا گڑا اے وتی سلائیوا ءَ انجیکٹ کناں مئے سر ءِ توکا، پمیشکا مارا محسوس بی اور ہمے وجہ چہ سر مئے کچک داں۔ اگاں ما بچاراں مئے سر ءِ توکا بوٹانی شش پادگ پر۔ اگاں ما بچاراں اشانی پادگ چو کنٹے وڑا چوٹاں، چیا چوٹاں؟ ہمے کہ چو چوٹاں اشانا ما گوشاں ٹارزل کلاو۔ اگاں ما دومی سائیڈ ءَ پادا بچاراں، آئرا ما گوشاں اسپائن۔ اے ہمے اسپائنانی وجہ چہ آسانی ءِ سرا مئے مودانی سرا گشت کنت و اے سائیڈ ءَ آ سائیڈ ءَ رو۔ اور اے ہمے اسپائنانی وجہ چہ مئے سر ءِ توکا بار بار تچاں اے سائیڈ ءَ آ سائیڈ ءَ رواں۔ اور اے ہمے اسپائن ءَ زوری مئے سر ءِ توکا سک بار بار جاں، گڑا ہمیشی ءَ مارا کچک محسوس بی سر ءِ توکا۔ اگاں ما بچاراں کہ اے چون چک داں اور چون وتی تعداد ءَ بڑائینی، ایشی کی سے اسٹیج آں۔ اولی سرا بوٹ داں ایگ، ایگ ءَ بعد گڑا اے باں تیجار، تیجار ءَ بعد گڑا اے نوں باں زنڈ۔ اولی اسٹیج ایشی کی بوٹ ایشی کہ اولی سری سر ءِ توکا داں ایگ، ایگ ءَ، اے ایگ ءَ نا ما گوشاں نیٹس۔ ما دیستگاں کہ برے برے چو اے اسپیت اسپیتکیناں اور سرش چو زرد زردیں۔ باز مردماں انسانانی سر ءِ توکا دیستگاں۔ اے سک گوں مضبوطی ءِ گوما گوں پٹانی گوما لچتگاں۔ اور اے چو گندگا گول گندگا کیتیں اور ایشی کی لینتھ 0.8 ملی میٹر ایں۔ اور آئی ما دومی اسٹیج ءَ گوشاں نیپس۔ نیپس ہمیشہ کہ وہدے کہ ایگ ہپت ہشت روچ ءَ بعد درکاں، گڑا درکایاں اور بلوچی ما ایشاں گوشاں تیجار۔ باز چکر شما دیستا کہ وہدے سرانی توکا موجوداں، کسان کسانیں سر سرکن و زنڈا چہ کستراں اور پمشکا اشارا ما گوشاں نیپس۔ اور اگاں ما سیمی اسٹیج ءَ بچار، سیمی اسٹیج ءَ را ما گوشاں ایڈلٹ لائس۔ ایڈلٹ لائس اور بلوچی ما اشارا گوشاں زنڈ۔ گڑا ہپت ہشت روچ ءَ بعد اے زنڈ ہمے تیجار جو ہستیں، اے زنڈ جوڑ بی۔ وہدے کہ اے زنڈ یک انسانے توکا بروت، گڑا چکا وقت زندگ بی؟ اے تھنا یک ماہے یا 30 روچا مطلب زندگ بوت کنت اے سر ءِ توکا۔ توکا ہم نر و مادگ است۔ اگہ ما وہدے مادگیں بوٹا بچاراں، مادگیں بوٹ نریں بوٹا چہ باز مستر ترا گندگا کئے۔ و بوٹانا وتی زندگی گوازینگا ہم انسانانی سک ضرورت ایں۔ اگاں ایشاں وتی سرا چہ بکشے بنا دور بدیئے، اے گڑا زیادہ زیادہ یک یا دو روچا زندگ بباں، پدا ڈائریکٹ مراں۔ اگاں تو لوٹے کہ سائنس ما بلوچی توکا بسکے، گڑا سائنس ان بلوچی ءَ الم سبسکرائب بکنے۔ منتوار۔